عفيس أدخل كذي مالتي عفي بتعمل زارباي كأني نيرة بقى مش ولا كرد أنكلوس كأزي غابدن نيرو ولا سمعت أبزين برايد سب تشكم النوية متأ كذا بولشير أدركي وده قبايو قبا لو تقول نورمالي جمرة كمش ويكاب لو كم دنيا أمور حساب جنكاتي يزبها أنا كم جنكات ولا أنا برن قد لو تقول نورمالي يزحسني مكنياتو بالبيتي بجيتا آدم مسلم نو سمي سنة برهان بغال بعد حدر عد حد طلع قال حمش عمد قلع لاتني زمز أهلها أني بولي عربسها የእህታችን ስም ቅሳነት ብርሃኔ ነው ባለትዳርና የአንድ ሴት ልጅ እናት ናት ናብ ጎይታ ካብ ዝሐመ ማለት እዩ ሓደ ወርሕ ሙሉእ ገይረለሁ በቃ ከቢድ እዩ ብጣዕሚ ከቢድ ክገልጾ ኣይክእልኒ ማለት እዩ በቃ بإجريك خيدا كأني نشنتي بيت حافي لكم كنت خاينيرة كوفي لقيت خاينيرة مالتيو كبيدي بطعمي مش كم ديليت كازيت خورو لنجرس كبيدي نعينيرو بطعم كبيد لاند ورمولم تامم يالو تنشالو مرة مدال شلم بإيرترا كومنلي لود بلونو لوت بلونو ميتاوقو የመራመድ ዲስኦርደር ነው ላንድ ወር ሙሉ ተኝቻለሁ ወክ ማድረግ አልችልም ወደ ሽንት ቤት መጠቀም አልችልም በጣም ከብዶኝ ነበር ወሩን በሙሉም ተኝቼ ነው ያሳለፍኩት ፍላይካ አፊስ አጥሁል ጊዜ ማለት እዩ አፌ በጣም ዛሬ ክእልኒ ነረ በቃ ምሽ ولا كرد أنكلوس كأزي غابدن نيرو ولا يس كتصحف ولا مش الكهزارهم كم ليت أمس يغابدك كم دليت كأيت إزسنا بقى هيدا أنس أمطلي موبايلي ليت إيه إززهم نيرو كيف يغابدن بقى لا أنس كبيدي نيرو ناي جن بقى أوش تيجي مسألة نجار نيرو مزمور تيس أنا حدا بمولو مسألة نيرو أبصق تقول زغل أبصلال تقول زغل ينبر تبلك مش ولا مزمورات ولا حلمات أم إزجابيرس بقى كابايس أيتفلي نيرو بمزمور بقالو بحلمات سيت أنا عن نيرو كبرنا أملاق يكون كبشتاو يتنسى دقمو عفيم تزكتو نبر موراتم أقتو نبر إذن بيت هونيم هي أقبلوني بي لما تأيك بتأمي كبدين نبر በመጨረሻው ላይ በቃ የነበረኝ አማራጭ ቴክስት አድርጌ በስልኬ መጻፍ ነው ቴክስት ለማድረግም እጄም ያመመኝ ስለነበረ የተጨበጠ ያስቸገረኝ ስለነበረ ለመጻፍም ኢቭን ይቸገር ነበር በቤት ውስጥ ካላን ምሽ ከቢዲዮ ፍላይ ውሉትካ ወይ ሰባት ከም ዲሌት ካት ጎየሉ ዘይት خل ነገር ባልሃት ጎብረ ዘይት خل ነገር ይخبለካ ምሽ ግን እግዚአብሔር ግን በቃ ሰባት ይብኒ ክብርና አምላክ ይሁን ኩሉ ጊዜ እስካብጎና አይፍለካን እግዚአብሔር ሲ እንተፈቲካ ሰቢስ በቃ ሰብ ስለዛበና ክብር ነው ይሁን አብጎኔ ብዙሃን ይሮም በህብረት ደረጃ ጽልሉይ ነይሮም በቃ ጸሎቶም ወላይ ይድግፈን ነይርና አይሲ አን ወለ ክጽል እንደዚህ ካልኩም ትዘይደለሁስ እግዚአብሔር ግን ብናቶም ጸሎት የጻናና አንይሩ ወላይ ውሽቴስ ከምዛ ሃይመ እንደ ተጨኒ አንደ ከም ተወይኒ ዝብል ስምዒት አይነበረን إزجابير بتناوتو جيروس يرداني نايس يسرحني نيرو بر أنا هاي ما قبله مانس أكلني جن إزجابير يتكمل نيرو يسرحني نيرو إلي إذا حسب بزي يتمم كوبت جزياتوج بتأم بيج أنك أنيم إزجابير جن مزمور داويت زت أنا عند بلبي أسكمت أو بقالو ياتنا نينبر هوليم اسو مديتيتي يادر كوينبر جيتام لمن ندزي هون كون بيه اندالا سب سووچي ست أينبر اهت وندموچي ست أينبر هبرت تالني إرترانوچ
ቸርች ህብረት አለኝ በሱ ውስጥም እህት ወንድሞቼ እየጸለዩልኝ እኔም ባልጸልይም እኔም ባላወራም እህት ወንድሞቼ ግን እየጸለዩ ያጽናኑኝ ነበሩ በጣም በዛም ጊዜም ኢቭን ለጌታም አልጠየቅኩትም ለምን እንደዚህ ሆኜ ብዬ ምክንያቱም ሁሉም ነገር ሁኔታው ያማቻችልኝ ስለነበር مش አሎ አውሽት አውላይ ስማዓካ ከፒድ ማቲሲ ቀሊል ነገር አይኮነን ግን እግዚአብሔር ግን ነይተአምር አምላኽ ማለትስ ወላይ ስጋ አብዝ መጻሉ ተሸኪመም የማምጨም ካብራይት ካብዛኒ ዊቸር ያአቴ ማለት ከፒድ مش كم دي لك ولا منفس أملاك كله يردان منفس أملاك كم زحوا هردان حكمنا ما هو كن يرجن لا حكمنا إزغابير يحوي إزغابير كله زق على إزغابير ما نما يجمعوني مش تأمر زغابنا قري أبي وتي تأمر كيري بقى سبأي مسلم مش نزغابير سألام له بقى أبيتي سألام أصله نبوريهم كيرو عزيز لزفكرني قلت إك إني نسكابير وريتا مالتي أنا مش ولا مسلم مسكوتكو كابز حاوي ولا أبن حاوس مجمر تات اللي هو أنت خاينة زي تسبنيرة أنت خاينة ولا بقافيس آمين أنت خاينة زي أنت خاينة عاد إيلس يا حسن يروش تمش إسكابير يلندها أنت خاينة زي أبيت كاسل زلهم مالتي إلي مالتي جن قلت مش كأم فيلم اللي فيلم سبالة مالتي أجه منفس أملاك له أجه تسي مثلا منفس أملاكم ذلوا تردي كيت بزي ترد عن حيل تسي مالتي ሁኔታው በጣም ከቃላት መግለጥ ይከብዳል ሁኔታው ማስረዳት ስመጣ በዚህም በራይድ ሰብ ተሸክሞኝ ነው የመጣው ከዛ በዊልቸር አድርጌ ወደ ጉባኤው ገባው ከዛ ሲጸልይልኝ ፓስተር ሲጸልይልኝ
Jesus! Jesus! Waita! Waita! El Shaddai! Uy! Amin goita. Amin Jesus. Amin Jesus. كبرنا أملاح يسوسي يني ولاجي ينا أبات هاللويا هاللويا أباتي ينا ولاجي أملاح نكبر أملاح የእግዚአብሔር መንፈስ የታወቀኝ ነበር በሰውነቴ ያለፈ ነበር ግን አፌም ተዘግቶ ስለነበር ለምንድነው ኢቭን አሜን እንኳን ማለት ማልችለው ጌታ አሜን አሜን ማለት እንኳን እፈልጋለሁ መነሳትም እፈልጋለሁ ያልኩት ነበር ከዛ እዛው ሆኜም ባልነሳም ግን እነዚህ የነበሩ እህት አገልጋዮች የእግዚአብሔር መንፈስ ስላለ ትነሻለሽ አይዞሽ ያሉኝ ነበር መጨረሻው ላይ ደግሞ እነሳለሁ ብዬ ተነሳው እግዚአብሔር በቤቴ እቅድ ስለነበረው ለቤተሰቦቼም እቅድ ስለነበረው ምክንያቱም ባለቤቴ በጌታ አይደለም ሙስሊም ነው ለቤቴ ለመጎብኘት ብሎ ነው የመጣ ወደ ቤቴ ብዬ ነው ያሰብኩት ولا يسونتي كجمرة نخلو لوت إلي جميل عبيرشا على أبصاوا وأبا أقولت لوت إلي نورمالي جمرة كمش ويكابلوت كم دنيا أمور حساب جنكتي يزبها أنا كم كم جنكت ولا أنا برا نقول لوت نورمالي يلزحسنير በሽታው በኤርትራ ኮመን ነው በዚህ ሰዎች በጭንቀት ወይም ሐሳብ ካላቸው ውስጣቸው የሚነሳ ነው እኔ ግን ቤት የእግዚአብሔር ቤት ሆኜ ጭንቀትም የለኝም ሐሳብም የለኝም ስለዚህ ይሄ ነገር ዝም ብሎ ነው የመጣብኝ የሆነ ቀን ፈወሳለሁ ፎሴም እየተጠበቅኩኝ ነው የቆየሁት በዚህ አንድ ወር ሙሉ موداتي كابكا ايتردان مستفوسكو ويكام سلوتكس ولا نفسي سغاراتي مش ني بحق ديك سانت كمزي لطوطويله ماتيس كل جدي حال جدي زير دان نغير سيطان كالي زحاسب كم دي لها غيري كاري اكازدلي مش اكم دي حال جدي هم يمصكا غن ازغابير اوشت ايغنير كم زحوير دانير بعابي بقى هم زفوس يردانير بقى غن علامه بعلامه كل ነገር በቃ ደስታ በቃ مسحوس مي حكوا قلت تأكلني حقوسي بقى إزجابي معرض نستأمر قبل ليس عزيز سلزف كرني بقى فورينا عكم زتقطع عبين ولا نهم زهبك أنا مسكرنت إزجابي سلزف كرني نو مش إزجابي تفكير كاس بقى عند إزجابر الكيس تقفو
نحن هاقومو بقى عندي نيزغابير فقرو وريته قلصاكني لا عقل مالتي بتعم دستا تسمينس كم دي لها ما قيمس نمسكرነት بقى እኔም ስፈወስ ሲለውጥ ሳይ በሰውነቴም በጣም ነው የገረመኝ ለኔም ህልም ሆኖ ታየብኝ ምክንያቱ የምረው የተራመድኩኝ ያለው ታልኩኝ ሰይጣን የሆነ ሚሰጠኝ ድምጽ ስለነበር የምር ነው የተራመድኩኝ ያለው ብዬ ለኔም በጣም ገርሞኝ ነበር ግን እግዚአብሔር የታምራት አምላክ ስለሆነም በፍቅሩም ብዛት ፈውሶኛል በፍቅሩም ብዛትም ኢቭንም ላይክ ለምስክርነትም አሁንም በዚህ በክብሩ አደባባይ እንዲቆም አድርጎኛል ካብዚ መስኮትኩ ተከይለን ገዛከ ይደ ማለትዩ ሰብአይ የሪኒ ቡፍቱ ተሰማዕ ነገር ክህሉ ይሆዲ በመፍዋሴ ግን ተሐጊሱ ወላይ መጀመርታ ኢሉ በቃ ናፍት ተአምነሉ ትኺድ ነተም ቸርጅዋ ናፍት ተአምነሉ ትኺድ አው አጸሊላ ይልወም ማዲስ ገለ ነገር ሲ ወላይ አውሽት ስተሮደ ነገር ሲ አው ሄዳም ስወስ ይሩደው ነው ይሪና በቃ ምስራየን ግን ተሐጊሱ ፍጎስ ሐጊሱ አውሽት ግን ገለ ነገር ይርዳን ወለና ገለ ነገር ሳሎ ማአልህ እንደዚህ ዲን ክንደዛ አምላክ አለው ይብል ይኸውን ይንዑ በቃ እዛ አብ ምስክርነት ይንዑ ንጌታ ምጻኸውን ካ ክብርና አምላክ ይኹን ቤቴም ሲሄድም ባለቤቴ በጣም ገርሞት ነበር የምር ተፈውሰሽ ነው የተመለሽው ኢቭን ያወራሽ ነው ባንደበትሽ ያለኝ ነበር ለሱም በውስጡም የሆነ መንፈስ እንደነካው ይታወቀኛል ለኔ ይሄም ሁኔታው ለሱም ወደ ጌታ እንዲቀርብ እንደሚረዳውም እኔም እርግጠኛ ነኝ هجام أب حبرتي كوينة مس حنت حبرت كوينة مالتي تصومون تصلات في جيزي مالتي سي مس عمله هي حلو فلو تصومون تصلات ناوستكم مالتي أب كذا كوينة مالتي አሁን ደግሞ ከቤት ወጥቼ ከአንድ እህት ምታገለግል በዚህ ህብረት መገለግለው ህብረት ምታገለግል እህት ሆኜም በጾምና በጸሎት ለእግዚአብሔር ወደ እግዚአብሔር ሞር ለማቅረብና ከእግዚአብሔር ጋር ጊዜ ለማሳለፍ በጾም ጸሎት ተይዤ ከቤት ወጥቼ ነው ያለሁት እግዚአብሔር ይመስገን አሁን ደግሞ ከተፈወስሽ በኋላ ማረግ የቻልሻቸውን ነገሮች በሙሉ ዘርዝረሽ ንገሪን በፊት በዳዴ ነበር መተሄጂው ሽንት ቤት ለመሄድ ወደዚህ ስፍራ ለመምጣት በሰው ሸክም ነውና አሁን ደግሞ ለውጡን ብትቺ አሁንም ብታሳይን ደስ ይለናል ያለሽን ለውጥ ንገሪንና ጌታን ካንቺ ጋር አብረንና ክብር ከቢዲኔሩ በቃ በጣም ከቢዲ هجهاني مش ولا كلمة ولا شيء كنابز متهلا أقلقلتي من نابز حبيرو مني نابز فوسيلهم أقلقلتي من نابز أمتي مني مالزيو مجمرتها ولا يتقلي لي يوم يوم ساعتهم تأمن طلعت موسيدهم أب هبرت كينو ما يتقلي لي يوم نابز هانشان سمسيدهم مني مالزيو لو تيكا جيب تعمي تصب على خو كبرنا أملا يفون استمسجنا يفون بتعمي دسبني نوع مسكنا يقبوي ወደዚህ ክራይስት ሚሽን ቤተክርስቲያን መገለገልበት ቸርች ያሉ አገልጋዮች ናቸው እዛ ሄደሽ ጸጋ መካፈል የሂሊንግ ጸጋ መካፈል አለብሽ ብሎ የጠቆሙኝ አሁን ደግሞ እግዚአብሔር ይመስገን ፎሴት እና ሁሉ ማድረግ ምችለው አደርጋለሁ ክብር ለእግዚአብሔር ይሁን አሜን ሃሌሉያ እግዚአብሔርን በእግሮቻችን ቆመን እናክብርላት በእልልታ በጭብጨባ እግዚአብሔርን እናክብርላት